مفتی محمد سعید صبا اللہ تعالیٰ کرنے غریق رحمت قومس کو رو دوک فاروق صبا اچھ سارنین خدا اس نش گسن اچھن کنسے یہ حقیقت پوز یہ موت اٹل ستا موت یاد تو تو سری موت یاد پوز ونیو یت قومس کنا ماریو یہ قوم یاد یو تو معافی تو اگر آپ پوز ونیو یاد یو معافی مگر اگر نہ پوز ونیو خدا نہ کرو نہ معاف کے یمن پوشن شاید کی کیا تھی ون ہندوستان تیوت فوج رچ کر ہندوستان تیز آرمی رچ کر ہندوستان کی ایجنسی تیز رچ کر کی اصلی چھو لال پھل تھی ہندوستان کے نوجوان رٹنس من نوجوان مارنس من سانین بین منڈ بناس من رول اگر کنس کور سہ کور امو دو خاندانو یہ نا پوز محمد یوسف شاہ صاحب اس امام نماز اس پرنا سہ تنگ آمت ام سسٹم من نیشنل ظلم ستن تمو تجاؤنا ات عینس پہ حلف یت پہ اس تلان لڑانا الیکشن رات سمکھا سو بہ ولا سو پوز ونا شیر کشمیر چی غلط کورمت چی دگا کورمت یت قوم ستن یہ اس جرت ونس کنس ونان آز بایا کھلے عام ونان مفتی محمد سعید صبا اللہ تعالیٰ کرنے غریق رحمت قومس کو رو دوک فاروق صبا اچھ سارنین خدا اس نش گسن اچھن کنسے یہ حقیقت پوز یہ موت اٹل سہ تھو موت یاد تھی تھی سری موت یاد پوز ونیو یت قومس کنا ماریو یہ قوم یاد یو تو معافی تھی اگر آپ پوز ونیو یاد یو معافی مگر اگر نہ پوز ونیو خدا نہ کرو نہ معاف کی یم نہ پوشن شاید کیاز تھی ون ہندوستان تیوت فوج رچ کر ہندوستان تیز آرمی رچ کر ہندوستان کی ایجنسی تیز رچ کر کی اصلی چھو لال پھل تھی ہندوستان کے نوجوان رٹنس من نوجوان مارنس من سانین بین منڈ بناس من رول اگر کنس کور سہ کور امو دو خاندانو یہ نا پوز محمد یوسف شاہ صاحب اس امام نماز اس پرنا سہ تنگ آمت ام سسٹم من نیشنل ظلم ستن تمو تجاؤنا ات عینس پہ حلف یت پہ اس تلان لڑانا الیکشن رات سمکھا سو بہ ولا سو پوز ونان کلم پھرت سو پوز ونان رات گوس بچس تعزیتس تت سمکھا میں اخ بزار اٹ نفر دم تلا گوبریا یوکن یہ تو مونہ کرنم ڈیکس تو چیا پتہ مے کیا ناو ناس میں پتہ کیا دون بو یہ سو بد قسمت یہ محمد یوسف شاہن سرٹیفکیٹ لچھے ایم ایس زون امرا قدل کرن یل گری شامس ٹیلی ویژن بوسس دب دون بوس ریٹرننگ افسر یل گری شامس ٹی وی وچو ریڈیو بوزم تت ون تت ہسا زون مہدین شاہن دون مے دت کلا سن بی کیا ہکا کرت مس کیا نیبر کو نیر جے اتی ون جک دون مارنا ون اس ما پان سہ بنو نا صلاح الدین تم سن شر گرفتار سہ گو نا پانہ درپدر تر ست موڈ نا ڈوڑ لچھ لکہ سہ یاسین ملک صاحب اس نا ایجنٹ تمس تہ آسے نا سوئی جذبہ یت کن تھی جذبہ ونکس اوسو یت کن تھی میر صاحب ون یوتنس کم جذبہ سان کورو بہت وچان یم لکٹ نوجوان یا اک سون بزرگ دوست اس یتک سرپنچ صاحب تھی تم کت کن کور سہ کچھ خوشی اس منا تم تا نا یہ خوشی تم سا منا کہ اس بنا پن نمائندہ پہ دوک رزلٹ وجہ گو تمو کر ثور ہمن پیو بندوق تلن تمو دپ جمہوریت ست یہ بدلاؤ کی تجاؤ تمو بندوق
مگر تبٲہی گٔے اَسہِ أسۍ نہ وَنو نہٕ بیا تَتھ پَتہِ کُن وٕچھو سُہ نہ وَتھ سانہِ خٲطرٕ کینٛہہ أسۍ نہ پوشو کینٛہہ.